لايك كيو سبسكرائب كيو اسانجي اوفيشل ٽي وي کي ته جي اسانجي ويڊيو جي هر پهري نوٽيفيڪيشن توهان ڏي جلد کان جلد پهچي سگهي ملاکڙا ٽي وي سبسڪرائب ڪرڻ نه وساريندا ۽ لائڪ ڪرڻ نه وساريندا ۽ ڏسڻ نه وساريندا مير حسن سولنگي سان گڏ بسم اللہ الرحمن الرحیم السلام علیکم ویورز ہم تاں جو پنجو میزبان میر حسن سولنگی ائی موسا گڈ ائے مجھے پیارو با سیف لا اٹھو اسا جو پیارو دوست ائے اسا رابطے میں ہوندا ہے ہمیشہ سجاول ضلع جکے میلا ہوندا اسا کے اپڈیٹ پیندو رہندا ہے اسا سان گڈ ہوندا ہے اسا انجر موجود ہوں چوڑ جمالی لگ روڈ موری اسٹاپ ا روڈ موری کا پاسے میں اسٹاپ ائے اوٹھا اوٹھن جو گوٹھ ہے حضرت لال پیر جو رحمت اللہ علیہ جو میلو ہے سیف اللہ خان گوٹھ جو نالو پوچھندا سی جو کو تے روڈ موری لگا ہے سیف اللہ گوٹھ جو نالو چاہے گوٹھ سردار محمد حاجی اشرف اوٹھو یار ہمیشہ میلو تھیندو رہندو ہے جے بہترین جی مل پہلوان آئیں جی با میر حسن سولنگی مہربانی کو تے ٹیم کڈی اساں آیو ہے جی دوستو اساں لال پیر تے موجود ہوں لال پیر جو دیدار تاں کرائندا سی پو تاں کے اساں ملاکڑے طرف وٹھی اللہ سی ملاکڑے دیدار تاں کرائندا سی پر تمام بہترین ملاکڑو اج فائنل ملاکڑا نے بل انعام بھی ہوندا دسو کیڑو خوش نصیب بل تو کھنے انعام تو کھنے ہاں اساں درگاہ کا پو ملاکڑے طرف ہلدا سی وڈی مہربانی تاں جو کہ اساں کے لائک کندا ہو شیئر کندا ہو کمنٹ کندا ہو وڈی مہربانی ہاں اساں ملاکڑے طرف ہلدا سی اج ملو درگا لال پیر جو اج آخری ملاکڑو اج تھائی جے میں بل انعام ہوندو اج ملاکڑو میرے مور اوتھے تے دا بھائی جان جو تو جان پٹ دے تے میرے ہتا اچھے میرے لال پیر صاحب جزا لاکھ دے تے بھائی میں دے تے بھائی میرے تے زما اچھے مقابلتا اسا کمرائے میں بھائی بھلا پہلوان بھائی شیرو پہلوان واہ واہ
پرسال من مگے نام نے بڑی مہربانی ہو قرب قرب بڑی مہربانی ور
ملک
هر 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 قدمن ۾ ڪافر نٿي پوا
ساقي ساغر نٿي پوا نينن کي دي نقاب منجھا ور نٿي پوا هر هر گري قدمن ۾ کافر نٿي پوا هڪڙي پاسي پوان جيت لگاري جي انوار اٺي جا بلا ما ٿيو 7000 روپيا 7500 روپيا ۽ سما اٺي جو برادر محترم احمد اٺي جو 500 روپيا وڏي مهرباني ٿيو آخر ۾ نالو ٻڌو سي هٿ پيجي مقابلن تائي سخت واه واه هلي حبيب الله مارڻ واه بس كم تلا ولكن يجب ان يكون هناك اشياء اخرى